تیکیلمه‌سین. دور، بیر دنه دسمال چک گؤروم تلویزیونا. بابا، 5 دقیقه گلدیم. منله بحث ائله‌مه. گلدیم بیر دنه فیلمه باخام، ها. وئر منه، وئر منه، اؤز یوخ، پوخدان سوغوق ائله‌مه. چک، گئت، گئت، سن سوپورگه‌نی تاپا. آمما سنه اولسا بیر ربع سس سالما، من یاتیم. یاخشی، اوغلوم. وورمادی. اوی، بیر داها یئر آلمانین آلتین قاتدا، یاپیش، آی، باشیما دولا. یاخشی. اوندان یوخ، سیزیلدی. تفلوندو، تامام، بوندان باخ. الله اکبر. الله اکبر. جانیم ماما، نه اولوب، نه اولوب؟ الله اکبر. تلویزیون سسی چوخدور، قوی خاموش. الله اکبر. نه اولوب، غذا یانیر؟ الله اکبر. بابا، نه اولوب آخی، دئ ده. الله، یول عظیم. گیر سن اوغول، دئییرم بیر داها دده‌مه زحمت، گناه ائله، گل چاغیرما، چؤرک آلسین. اوغلوم، باشیما دولانیم. گئت ده بوندان ایشین نه جوردور، بالا؟ یوخ، دوش گلدی. یوخ. واختی کئچیب دئییم گؤمچورونو.